عرض ائله‌ییم سیز عزیزلرین خدمتینه، عرض ائله‌ییم سیز عزیزلرین خدمتینه کی، منی کی تانیرسینیز. منیم آدیم افلاطوندور، منه دئیرلر افی. آمما سیز بو گوندن منه دئیین آقا افی. نییه آقا؟ برای اینکه من بو گوندن ائولنیب، عائله صاحیبی اولموشام. والله هئچ کسین باشینا گتیرمه‌سین. یازیقدیر. عرض ائله‌ییم خدمتینیزه کی، چون ائولنمیشم، هامی منه آقا دئییر. باخ بیر، ائشیکده هامی آقا دئییر، کوچه‌ده هامی آقا دئییر، فامیللر منه آقا دئییر. ایش گؤر هارا یئتیشیب کی، منیم دده‌م ده منه آقا دئییر. قویدوق. افی! دده‌مین سسی. آلت دفعه گؤتدو کلمه‌سی، من دئییرم. دده‌م، مین سری باش، بایاقدان من دئییرم، منه آقا دئییر. گؤرورسن نه سرسفه سؤزلر دانیشیرسان؟ ایندی سنه دئیه‌رم دونیا کیمین الینده‌دیر. فقط قولاق آس. نه ده محترم کیشیسن، بیر آز اوتان. گؤزل خلیل! آی گؤزل خلیل! امیر فارقی در نقش گؤزل خلیل. گئچ گؤر او اوشاغین اوره‌یینده بیر دنه سؤز وار، منه دئینمیر. پادشاه، اونون. قولاق آس کی، منه دئنه. قولاق آسین. آقا افی، نه‌ترسن؟ قوتان اوغلوم، نه اولوبدور؟ ساغ اولاسان. ایندی او یئره گئده‌جک. یوخ، دیمدیگیمله ایشین اولماز. دئییر، ائله بیر سؤزلو آداما اوخشورسان. هه. نه اولوب؟ اوره‌ییمین سؤزونو سنه یاخشی دئیه بیلیرم. دئ دا، من نه دئییرم کی؟ دئ، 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 دئ. یاخشی دا، شوربا کیمی جالانما کی، سؤزووو دئ دا. اوتان ائله. آه، بو دا دؤز. یاخشی بابا دا. بو درده دؤزه. اؤزون دئیه‌سن، باخ. اولایی. اوتانیب ائله‌میسن؟ یاپیشدی بو. دئییرم ائله بو. هه؟ منه، منه. هه؟ 2 ساعات ائله بو. منه، منه. من ده دئییرم، بس ایکیمینجی آرواد آلماغی ایسته‌ییرسن هله. ایکیمینجی آرواد؟ هه. پوف! آلایی! فشاردان عینک دوشدو یئره. دوشر ده. ائله کی سن ائله‌سن. اولان، من بیرینی ساخلایامیرام، سن دئییرسن ایکیمینجی آرواد؟ بابا، کوسوب جر جهنمه. او قدر سایما کی، اؤزو گلسین دوشسون آیاقلاری‌نین اوستونه. بابا، او کوفته کؤپه‌یین قیزی کی من تانیییرام، او گلمز. گلر. گلمز. گلر. گلمز. گلر. گلمز. من دئییرم، گلر. من دئییرم، گلمز. من دئییرم. دده‌م گلر، او گلمز. سوء تغذیه، سنی یوللامیشام، گئده‌سن اورادا سؤزه قولاق آساسان، یا گله‌سیز بورادا او شوکولات اوینایاسینیز بو آرا. گل اؤزومدور، گل اؤزوم. منی میمون ائله‌ییبسیز، سؤزو تئز دئیین. هله، والله، ائله بیله‌سن، ملم زاد اولموشدو. ملم کومباین آلتیندا قالدی. یوخ، آی، سن ده، منیم ده ملانین اوستونه داغ سوجالانیر. یوخ، ملم، ملم. لودر آلتینا گئدیب ملم، ملم. ملم، ملم. ملم دووار آلتیندا قالدی. ملم، ملم، ملم کوسوب گئدیب. ملم کوسوب، ملم کوسوب. منی توتما کی، اونو توت، باخ. ملم، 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 ملم. کله‌می ووروب هئچ ائله‌یندن سونرا نئینیرم توتدوم دا؟ ایندی دئیه‌جک، آرواد ساخلایامیر. اؤتور دامنیمی. اؤتور. بیر قدم ده. اؤپدو یا ووردو؟ کوسوب، کوسوب. شادلیق ائله‌یین، لیلیلدا. دا، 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 دا. آخی منیم آروادیم کوسوب شادلیق ائله‌ییر. شادلیق ائله، لیلیلدا. وورار ها، لیلیلدا. لیلیلدا وورار. لیلیلدایین ها. دا، دا، جیریلدیم. ساخلا! کوسوب، کوسوب دا! مین سری سنه دئدیم، بو رضای پوسته‌فروشون قیزیندان سنه آرواد چیخماز. دئدیم، اوندان سنه آرواد چیخماز. چیخماز. دئدیم یا دئمه‌دیم؟ دئدیم، منی رضا. دئدیم، آرواد چیخماز. دئدیم، دئدیم. دئدیم. قیز چیخماز. بوندان سنه خانواده تشکیل وئرمک اولماز. اوشاغینان نه ایشین وار آخی؟ نه اولوب؟ اوشاغینا نه ائله‌میرسن؟ یاخشی ائله‌ییرم آغزیمین ایچی ایله. کیمی ایناندیریرسان؟ آخی باشیمی چک بو طرفه، شوقو دوشدو گؤزومه. منیم دده‌مه نه دئدین؟ کری، نمی‌شنوی، مشس مال. مشس مال؟ مال سنین نه کی واریندیر، ساخلا گؤروم. من اونا آدی توت قولاغیمدیر. تشریف گتیر. نورو دا اؤزو ایله گتیر، شوق. قویمایاجاقسان بئش-آلتی کلمه اوشاقلا دانیشاق، یا بونو آلیبسان قوللا؟ مش اسماعیل عزیز، با پسرت صحبت کن، اختلاط کن، دانیش، اما حرف درست حسابی بهش یاد بده. چی حرف درست حسابی بهش یاد بده؟ بلد نیستی؟ من بهش یاد می‌دم. اینجا. گذشت ائله مش اسماعیل، گل. افی عزیز من. نه باشی بو؟ یانام. ائله میلچکلرین شهربازی‌سیدیر بو. ائله میلچک اوتوروب بورادا، زویوللر دوشر بورادان آتیلیر ائشییه. بو قسمت میلچکلرین چکمه‌لریدیر. بلی، بلی. بو قسمت موالددیر، زنانه مردانه آیری. آفرین. تبریزده میلچکلرین ده زنانه مردانه‌سی آیریدیر. بو قسمتده دومبالان پیستان اوینانیر. آفرین. دئییرم کی، ایسته‌سن بونون باشی چوخالسین. هه. دئیرلر ها، توکو چکسن چوخالار، قوی بیرینی چکک چوخالسین. آفرین. دئییرم، اجازه وار من اونون باشینا بیر ال چکم؟ باشی اوسته، باشی اوسته. گذشتی. ای، ائله یاپیشیر. اوغول، الیوی چکمه خلقین باشینا، الیوی چکسن اوستوکا قیجا اولور، باشی یانار. دده، بیلیرسن بو سلمانی‌یه گئدنده نئینییر؟ سلمانی‌یه گئدنده دئیر کی، منیم باشیمی وور، نه دئیر؟ دئیر کی، دؤوره‌سینی وور، وسطه ده بیر تئل چک. دؤوره‌نی وور، وسطه ده تئل چک. مثل اینکه ناسلامتی، ما پدرزنتیم ها. یک. پدرزنیمسن، بیر منیم بیر عمیم وار، ممد، اونو اوخشویور، او دا چکرمیشم. دوماً، شما مگه مشکلت سر آواز خوندن نی؟ بله. خب، برو واسه زنت یه دهن بخون، شما هم خلاص، ایشونم راحت. می‌میری، مثل بچه آدم صاف دراز بکش بمیر. نمی‌میری، برو واسه زنت یه دهن بخون، مشکلاتت حل شه، دیوونه. سنده غیرت یوخدور اوخویاسان، غیرت یوخدور اوخویاسان. بخون! نه‌سه اوخویوم؟ افی، سن بونلارین ایکیسینین ده سؤزون اؤلور. فقط منیم سؤزومه قولاق آس. یاخشی، من دئییرم، یا اوخو، یا اوخوما. گئت جهنم، اونا دا دئییرم. پیس دئدی. نمی‌شه تو صحبت نکنی، زالو؟ زالو دوز دئییر، سنه اوخشور. بورنون باتیرسا ائله قانی چکر، سورار آپارار. وئر منه. من نه‌تر اوخویوم؟ بخون، تموم کن. او زامان اوخویاردیم کی، دردی غمی اولمایایدی. او زامان اوخویاردیم کی، مشکلیم اولمایایدی. او زامان اوخویاردیم کی، هله قوی گؤرک کیم کیمی اؤلدوروب. گئت او طرفده لودر سور گؤروم. دور، اورادا وار، لودر اورادا سور. خفه. او زامان اوخویاردیم کی، ائولنمه‌میشدیم. 50 گون سونرا بیچاره خانیمین واختی یئتیشیر، اونو گرک وئرم. اوندان دا گون سونرا بیر نفردن دستی بوزالمیشام، اونو گرک وئرم. اوندان دا گون سونرا بیر نفردن اوزونلو پول گؤتورموشم، اونو گرک وئرم. نزوللو پولو نئچه درصدله گؤتوروبسن، اوی، اوی؟ 7 درصدله گؤتورموشم، دده. 7 درصدله. آی سن اؤله‌سن، اریه‌سن، اطرافدا 4 درصدله ده وئریرلر. دده، ائله وئررلر. اؤلدور، اؤلدوره وئررلر. اوندان 4 گون سونرا آروادین هارا چیخا پولو قالیر، اونو گرک وئره. اوندان 4 گون سونرا وام ازدواجیمیز قیستی قالیر، اونو گرک وئره. 4 گون سونرا یئنه همان چرخه ادامه تاپیر. همان چرخه‌نی گرک ادامه وئره. بو حالینا نه جور اوخویوم، ای چیچل کؤپک اوغلو؟ بو حالینا من نه جور اوخویوم، ای نمنه، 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 ای چیچل کؤپک اوغلو؟ هامی دئسین چیچل کؤپک اوغلو. خفه. خفه، خرطوم. باخ، بیر شهره گئتمه‌سن، من دده‌مین اوغلو دئییرم، سنی ایته‌له‌مه‌سم خط دوغات آلتینا. خفه یعنی نخور. افی عزیز من، هر کی خربزه بخوره، پای لرزشم می‌شینه، فهمیدی یا نه؟ یعنی سن خربزه یئییبسن، پای لرزنده اوتوروبسان؟ بله. زن گرفتی، تاوان مصیبتش هم باید بدی. به ما هیچ مربوط نیست. خداحافظ. خوش گلدیز. و اما سیز. و اما بیز. بویورونوز. او سنین قئیناتانین کیرپیکلریدیر، بابا. سن منه آدام تاپیبسان. سن باخ، بو خلیل ده کی بیزله اوشاقلیغیندان بؤیویوب. اؤزگه‌لر ایکی کلمه من سنه سؤز دئییرم. گؤر نه دئییرم، بو قودوقلوغوندان کی بیزده بؤیویوب. بو اؤزگه بوندان مقیت دئییرم. بو یاخشی اوغلاندیر. باخ، عرض... باخ، سن دده‌لیک، اوغوللوق احترامیملا منی هم اونون یانیندا خیرد ائله‌دین، هم اؤز یانیندا خیرد ائله‌دین، هم بونون یانیندا خیرد ائله‌دین، هم ده من اؤزوم خیرد اولدوم. پس من سنی هم بونون یانیندا خیرد ائله‌دیم، هم اونون یانیندا خیرد ائله‌دیم، هم اؤز یانیمدا، پس هم سنین یانیندا. سن نه بیلیرسن من نئینه‌دیم؟ ایته‌له‌دیم ماشین آلتینا. اؤزو ده اتوبوس، اتوبوس‌های همسفرین آلتینا. خلاصه اوغول، من به عنوان بیر دنه پدر نیمه دلسوز، به عنوان بیر دنه پدر تمام دلسوز و نسوز و نیمسوز. دده، سن تاواسان. سنه دئییرم، بوشا گئتسین. ددن همچون کوه قافت دایانیب سنین دالیندا. کوه قافت. قافت؟ هه. اؤزو ده بو نمنه‌سی؟ او نمادی از کوهدور. کوه قافتین نمادی بودور. اؤزلشدیک، تاریخه یازاق، ووراق دا. دئییرم کی، افی، اوتور بورادا بیر دانا ایکی کلمه سؤزوم وار. سن قودوقلوغوموزدان بیر یئرده. هه. ده سن منیم سؤزومو دوشونورسن، نه دئییرم؟ منه سؤز دئیه. هه. دئییرم کی، سن نه قئیناتاوون سؤزونه قولاق آس، نه دده‌وون سؤزونه قولاق آس. گؤزل خلیل دئییر کی، سن یا بوشا، یا بوشاما. یئت جهنمه، من نه دئییرم، من نه دئییرم؟ دربست مستقیم، دربست مستقیم. مین گئدک ده. مین سری دئمیشم کی، پالینلامامیش مینمه، تازا رهدن چیخیب. نه گونه قالمیشیق؟ بیری دئییر بوشا، بیری دئییر بوشاما. بیری دئییر اوخو، بیری دئییر اوخوما. بیری دئییر یا اوخو، یا اوخوما، یا بوشا، یا بوشاما. من هانسی‌نین سؤزونه باخیم؟ الله اکبر. اولماسا بیرینی اوخویوم، بلکه آروادین اوره‌یی رحمه گلیر. ساخلا، ساخلا، درمان. یاخشی گلیبسیز بورا. گروه خور اولون گؤروم. پولون قالانی دئسین. گروه خور. او آدی نمنه‌دیر؟ آدیز نمنه‌دیر؟ آدیز؟ سن اسمین زادین یوخدور، آدین زادین. آدیز؟ زاددیر. منیم آدیم افلاطوندور، افی دئیرلر. خوشبختم آقا افی، خوشبختم آقا افی. منه بیر نفر عؤمرومده دئدی: «آقا، ائله سنین هیکلینه قوربان.» هیکلده یوخدور کی. سیامک افزایی در نقش زاددیر. نه، شئیدیر باخ، نمنه‌منه. تاپیب دئینمه‌یه‌جکسن، ماشاالله. الله، باهالی ایتلره اوخشاییر. بو بالاجا باهالی ایتلری گؤروبسن؟ یوخ. دؤولتلی‌لرین اولار، گئت گؤر، بئله شئیلری. من اونلارا اوخشورام، ها. آنا، بیلیرسن، تانینان جری‌نی گؤروبسن، تانین جری‌نین ایتینی. اونون بو بالاسینا، ها؟ او بیزی یادیندان چیخدی. ها، سگ‌های پیتبول. دئییرم کی، من اورادا دورموشدوم، سن ماوی آسیردین، اویناماغی دا گؤردوم. بابا، سن اؤزون ائله بتر هنرمندسن. بؤیوک هنرمندسن. من اؤیله. سن گرک کی، اؤز سسی‌نین ارزشینی بیله‌سن، اؤزونه ارزش وئره‌سن، اؤز... و نییه شیشیرسن؟ دئیه‌سن، بترسن. گرک اؤز قدرینی بیلیرسن، بیله‌سن. آقا افی، سنین یئرین بورا دئییل. سن گرک بؤیوک عرصه‌لرده اوخویاسان، بؤیوک صحنه‌لرده، بؤیوک یئرلرده، مکانلاردا. من بؤیوک یئرلرده اوخویارام. مثلا، هاردا اوخوموسان؟ قورو گؤلده. آخی من، آخی من منظوروم اورالار دئییل. من آیری یئرلری دئییرم، بابا. هه، زاددا، بوستان‌آباددا زاددا دا اوخوموشام، هه؟ منیم منظوروم بودور کی، سنین یئرین بو شهر دئییل. هارادیر، هانسی شهر؟ سن گرک بؤیوک شهرلرده اوخویاسان، بؤیوک مکانلاردا، بؤیوک کشورلرده، هاردا؟ حتی بؤیوک قاره‌لرده. هاردا، قارداش؟ آیا هاردا؟ هه؟ نه دئییم؟ هه، هه؟ شئی، نیویورک. مجبوردور. نیویورک. سونرا؟ نیویورک. هارا؟ بابا، نیویورک. دئ، نه نیو؟ میاو. نه جور؟ میاو. بلی، نیو اولدو سن، نیو دا نه؟ نه‌دن بلی؟ میاو. یورک. میاو. نیه یورک؟ میاو. میاو. یورک. یورک. ها. کؤکو. یورک کؤکو. دئیه‌سن، یعنی پیشیک یورک کؤکو یئیر، اؤیله‌سن. هاردا یورک کؤکو؟ آخی، آقا افی، نیویورک شهر آدیدیر. گؤزل بیر شهر آدیدیر. گؤزل، گؤزل خلیلین شهریدیر. وای، بابا، خیر، بو بیر دنه شهردیر آمریکادا. باشیما داش دوشسون. ابراهیم بابلسین اورانی دئییل ده. آ، بیلدیم، آ. او کی دئدین، او تورکیه‌ده اولار. من آمریکانی دئییرم. ها، سیبیل جانانی دئییرسن. ها، ها، اورانی دئییرم. سیبیل جانان دا اورادادیر. هولوبالا دا اورادادیر، هولو یاپیشان. هامیسی اورادادیرلار. سلام گتیریر. نه قدیرلر، هئچ یوخدولار. نه بیل- پاپیستلر اولاندان اونلار گلمیردی. دئییرسن، بیر داها من سنه اوخویوم، دئییم بیر دفعه نیویورک هاردادیر، ها؟ هئچ سن اوخویان. اوخو گؤرک نه وار. من کارتون ائدیرم سنه. یا، ائله سن. داغلاردان آشدیم دوزه، قویمادیلار. تبریزده سنی گؤزه قویمادیلار. داغلاردان آشدیم دوزه، قویمادیلار. تبریزده سنی گؤزه قویمادیلار. منی یاندیریرسان. You are a best singer. هنرینه ارزش وئر. گاز گئتسین. یئیین، یئیین گاز. گلدیم، بگندیم سسی، آی اوغلان. خارجه گؤندرک سیوی، بی اوغلان. گلدیم، بگندیم سسی، آی اوغلان. خارجه گؤندرک سیوی، بی اوغلان. بابا، نییه آذربایجان اوینورسان؟ You are a best singer. بو سؤزلره ارزش وئر. افی بالا، سنین گؤزل سسین وار. ترنگه گل کی اورادا بیر کسین وار. افی بالا، سنین گؤزل سسین ارزش وئر. ارزش وئر. ارزش وئر. ارزش وئر. یاغمور، سن ارزش وئرمیرسن، یاخشی. شئی، اوخوماغین مدلی بو جوردور. هر جور اویناماق اوینادیم، ها، گؤرورسن. راک آذربایجان. چوخ گؤزل. دوشو قال. دئییرم، یاخشی اولدو من گلدیم بورا. اگر نه سنی من کشف ائله‌مزدیم. منی کشف ائله‌ییرسن. ائله‌سه نه دئیه‌سن؟ خرج ائدیر. اتم کشف ائدیر، بو دا منی. اینگیلیسجه سلاما نه دئیر؟ دئیر. ها. سلام علیکم. آلدیم. کلاً اینگیلیسی‌نین کیتابینی آلدیم، قبلاً. سلام علیکم. نه تهره‌یشن؟ خانواده نه تهره‌یشن؟ اگه منی نیویورکا آپارمایشن، من سنین خاطرات سبز جوانیوا قوسایشن. اؤز دیلیوی دانیشیر، نمنه دئییرسن؟ اولان بو تورکو باشاریر دا، من 2 ساعاتدا اینگیلیس دانیشیرام. اوندا بس تورکو دانیش. باخ، نه دئییرسن؟ قوی دئییم ده. دئ گؤرک. بوی، نه قاییریرسان؟ افینی آپاریرسان نیویورکا؟ اونو قوی کنارا. منی آپار بوستان‌آوایا، کئیف ائله. گل گؤروم بورا. دئییرم، مش اسماعیل. بلی. سن خلال مزمزسن؟ یوخ، خلال رنجی‌پورام. یاخشی، بس دئییردیم، بو شئی. بو سؤزلرین عوضینه یئری بیر دنه اوخو، گؤرسون نه جور اوخویورسان. آغا، سنین مشکلین نمنه‌دیر؟ من ایسته‌ییرم گئدم نیویورکا. گئدیرسن ده نه گئدیرسن سن آخی؟ اورادا من بهترین درجه‌چی خواننده‌یم. منیم سسیمی ائشیتسن، اوغلانی قویاسان کنارا. او دا. بلی. بیر دنه اوخو گؤرک. کئچ کلیپی ده اجرادا کؤمکلیک ائله گؤروم. چاپان، دده‌ینن. حمایت ائله‌یین، من گئدیم نیویورکا. بئله حمایت ائله‌ییرسیز، من بوستان‌آوایا دا گئده‌نمرم. خارجی اوخودو. اؤز-اؤزومه قوربان کسیم، واردی منیم گؤزل سسیم. من اوخوسام گوللر آچار، گؤزل اسر باغدان اسیم. اؤز-اؤزومه قوربان کسیم، واردی منیم گؤزل سسیم. من اوخوسام گوللر آچار، گؤزل اسر باغدان اسیم. گؤزل اسر باغدان اسیم. بولبول کسر جهجهینی، هامی گؤرر به‌بهینی. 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 اللر محکم. هه. مش اسماعیل یوخدور تایین، چاتماز باشا گونون آیین. افی سسینه فخر ائله‌سه، ارث آپاریبدی اؤز پایین. مش اسماعیل یوخدور تایین، چاتماز باشا گونون آیین. افی سسینه فخر ائله‌سه، ارث آپاریبدی اؤز پایین. ارث آپاریبدی اؤز پایین. بولبول گؤرر جهجهینی، هامی گؤرر به‌بهینی. بولبول گؤرر جهجهینی، هامی گؤرر به‌بهینی. بولبول گؤرر جهجهینی، هامی گؤرر به‌بهینی. بولبول گؤرر جهجهینی، هامی گؤرر. گذشت ائله کی تارهای صوتوم خسته و کوفته ایدی. افتضاح اوخودون. در واقع آفتابا گؤتدون اوخومالیسان. بنده؟ خیر، بنده. سن اوخوردون دا. من؟ بیلیرسن نه وار؟ نه وار؟ You are very, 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 very bad singer. You are not handsome. I want to go to New York with Afi. I don't want to go to New York with you. You understand? Sit down. I was the radio station that foreign, and the street is radio station where now the street is foreign meeting in New York and America, and the street is in the village, and the rest of life, right? And the street is now. Bye. نه دئدی؟ دئدی، آپارمیرام. اولان، او زیرنالیقدا سؤز آپارمیرام ایدی. بیر خط و آت منیم صفتیمه سؤز سایدی او. مش اسماعیل، سن بو اینگیلیستانلیلاری تانیمامیسان. چوخ دانیشارلار، آز دئیرلر. سن لااقل دانیشماماق کی باشارمیسان، دانیشماماق کی باشاریرسان. بیلمه‌دیم نه دئدین، ولی مطلبی یئتیردیم. دانیشما. دئییرم، آمما بتر دئدین ها. مش اسماعیل، گل بورا، بیر دنه سؤزوم وار. منیم نظریمه، سن یاخشی اوخوماسایدین. باشینا دولانیم، گئدیریک نیویورکا، دونیانین او باشینا گئدیریک. ائششک گئتمز. خیر، گئتمز. گئدر ها، ائششک مال کیمی بیر شئی اولار ها. آخی، طیاره‌یه مینمیسن یا یوخ؟ یوخ. دئنه یوخ دا، 4 ساعاتدیر. من گؤروم باشیما نه داش سالاجام. من سنه گرک طیاره‌یه مینماغی اؤیره‌دم. نه، شئی، اوچ-بئش نفر کؤمه‌یه احتیاجیم وار. کؤمک. کراواتیما باخ، باغلامیشام. گئدک نیو-یورک. باخ. کندین لاپ شورالارینا اوخشاییر. ائله بیزیم کندین شوراسی. دده. عقدینن سؤز دانیشما بیر یئرده‌دیر. ایکیسینی ده بیر تاخیبسان. ایکی دنه کراوات وورور. هزار بار گفتم اینو بذار تو، شبیه سیفون دستشویی می‌شه. هله باخ بورا. امانت آلمیشیق، گیلاس قویاق. بله. قانفانین اوستوندن کراوات وورور. آغا، توجه بویورون. بحثی عوضله‌مه‌یین. من بورادا ایندی سیز گلمه‌میشدن قاباق افی‌یه طیاره‌یه مینماغی اؤیره‌دیردیم. منه محبت ائدین، کؤمکلیک ائدین. هره‌ز بیر دنه صندل گتیرین کی، ایستیر... قویوردولار من سؤزومو دئییم. ها، سن هاردان گلدین؟ بابا، به نییه بئله ائله‌ییرسینیز؟ دؤرد دنه صندل وار، دؤرد نفرسیز. هره‌ز اوتور اوسته یئره اورادان. سرقطیوی اؤرت، افی. اونو اؤرت باشیوا. آی، آفتافا گؤتورون بو آمریکانین ایچینه کی، بیز گئدیریک. اللریوه قوربان، وئر منه. افی، بونو اؤرت باشیوا. بابا، اؤتور هله. بابا، ات وئرمیرلر کی، بو جور ساواشیرسینیز. دؤرد دنه آغا، کوپن اعلام ائله‌ییبلر. شیرجه وورورسان؟ قوی اورا، مشی اسماعیل. افی، ال وورما اونا. صفه دورون. باشیوا، تئز اول. قوی اؤرتسون باشینی. گؤزل خلیل! گؤزل خلیل، گل بورا. گؤزل خلیل. ایسته‌ییرم دئیم کی، گؤر نه اشتیاقلاری وار، شیللاقلا ووردولار، بورنومو سیندیردیلار. نئچه کلاس سوادین وار؟ من مدرکیم سوم ابتدایی. دوم ابتدایی‌ده ده مدرسه‌دن قاچمیشام. پیامین زادین یوخدور؟ خاص سؤهبتیم یوخدور. خوشحالام کی، بونلارین الیندن بیر نفر من سئچیلمیشم. یاخشی. آغا، بیز ایسته‌ییریک بو هواپیمایا بیر دنه خلبان انتخاب ائدک. من ایسته‌ییرم کی، بو مسئولیتی سن قبول ائله‌یه‌سن. خطیر و مهم بیر مسئولیت. ایندییه‌جن سن هواپیما سورموسن؟ یوخ، والله. آیری بیر شئی سورموسن؟ ائششکله سورموشم، گوده سورموشم، سیاه گونده اؤکوز سورور. ائله فرقی یوخدور. گئت اوتور، سور. قارداشلار، اَیلشین، چوخ گئدیر. گؤزل خلیل. بله. اسمت چی بود؟ آقا رضا پیتزافروش. برو بتمرگ اونجا کمک خلبانی. بودو. بتمرگ. آره، برو بشین. اوغلوم، منجن آیری قالیرسان ها، ایشله‌مه‌سن هواپیمادان آتارام ائشییه. بریم بپوشیم بیا. نمنه؟ لباس خلبانی. یوخ، گل. دامارلاریمیز پاتلار، بیز لباس گئییریک. فیرلان. من ده فیرلان. سن یوخ، من. ها، سن ده یوخ، فیرلان. ها، بونو اؤرت باشیوا. نییه؟ اؤت دئییم. بو نه‌دیر؟ یوخ، او دا اؤتن منه بیر شیشدی. اؤت باشیوا، تئز اول. آی، نییه؟ دئیه‌رم بیله، سن اؤت باشیوا. آی، بو اؤتدو منیم باشیما. نییه اؤرتسون باشینی آخی؟ بو هاوا. ننه، مستراحین لوله‌سی بورادان گئدیب. یوخ، او تنفس لوله‌سیدیر. گل بورا، افی. بونو آچ، دوز عمللی اؤرت. بو نه وضع؟ بو کیم، نییه اؤرتور آخی بو؟ من ایسته‌ییرم بو هواپیما مهمانداری اولا، بیلدین؟ مهماندار اولماز بو اؤرتمه‌سی؟ مهماندار خانیم اولار. اؤزو ده هواپیمایی ایران ایرله گئدیریک. گرک حجابیوی رعایت ائله‌یه‌سن. اولماز خارجه هواپیماسینا مینک؟ خیر، اولماز. اوندا آزار ائلر. افی، گل بورا. سسی نییه پولویسن ایچیمه؟ افی، گل بورا. هه؟ منله سن مسافیریک. یاخشی. بو مهمانداردیر. یاخشی. دوروب قاپی آغزیندا. مسافیرلر گلیب گئدنده بو اییلر، تعظیم ائلر، خیر مقدم دئییر. منله ده سن کی مسافیریک، سایمایاجاق بیله‌سین. گئده‌جک، بیر دنه یاواشجا بئله سلام دئیه‌جک، چیخیب گئده‌جک. یاخشی، بیلدیم، من ائله. افی، بیلدیم، نه؟ من ده تذکر وئریرم، هواپیمایی ایران. بیز گئت، اؤیرشیم، هراساساق یوخ کی. اؤیرشدین؟ گولمک ده بیر ذره چوخ آز. سلام وئریم. هه. فیکیردن وئرم. قیز وار. ایران ایریدیر. گئدک. سلام علیکم. باجی. گل بورا. گؤر، نه بیچاق سالمالی صندللری وار، هواپیمانین. افی، قولاق آس، نه دئییرم. هواپیمایا مینندن سونرا اولین مهم شئی نه واردی؟ کمربندلری باغلاماق. کمربندیوی باغلا. ائوده باغلاییب گلمیشم. من کمربند ایمنینی دئییرم. هامی کمربندلری باغلاسین. بیر بتیانی محکمله‌دک سن. آ، هامی بیر بت محکمله‌سین. افی، بلی. بورادا بیر دنه زهری یوخ، کمربندده. آها. کمر قیفیللار. بیلدین؟ زنجیر ایشی. آی خلبان، مسافیرلر اوتوراندان سونرا نه ائله‌یه‌جکسن؟ دانیشاجاقسان مسافیرلره. خیر مقدم، مقدم، مقصد، بیلمم، بو جور شئیلری توضیح وئر ده. الو، آزمایش ائله‌ییرم، پوف. سس دیبه یئتیشیر؟ اولان، نه آزمایشی؟ اولان، بو بلیطلری جیر، اولان، بلیطلرله. بلیطلری جیریبلار فرودگاهدا. جیریبلار. یوخ. ستوان 12 دانیشیر. مشی اسماعیل امین خلبان. عرض ائله‌ییم خدمتینیزه، هر کیمین دستشویی‌سی وار، دوشسون گاراژدا ائله‌سین کی، یولدا ساخلامایاجاغام. آقای محترم، بورا اتوبوس دئییل، بیز گئدیریک نیویورکا، اؤزو ده هواپیما ایله گئدیریک. بس هواپیما، هامی دستشویی‌سینی ائله‌سین یئرینه. نه دئییرسن؟ دستشویی‌مو ائله‌ییرم یئرینه. آ، من قوتولدوم. هواپیمادا دستشویی وار، دالدا دستشویی وار. گئده بیلرسن اورادا دستشویی ائله‌یه‌سن. هله باخ، سن او نییه ال-آیاغینی اؤلچور بو دانیشاندا؟ او مهمانداردیر. خلبان دانیشاندا شاید ائله مسافر اولا کی، خلبانین دیلین قانمایا. او الی ایله دئیر. هه، یوخ، گؤزل اولدو، هه. قیزیم، بیر زحمت گل دور ایچریده، اوچارام گئده‌رم، قالاسان ائشیکده. عرض ائله‌ییم خدمتینیزه، هواپیما اوچاندا واختی اوره‌ییز زادیز بولاندی، صندلین آلتیندا بیر نارین لایلون وار، گؤتورون، اؤیون ایچینه. قشنگ بارماغی اؤتور بوغازیوا، اؤ ائله باخ. من اونون یئرینه اولایدیم، مهماندار اولایدیم، بایات کتلتی یئیه‌یدیم، بارماغی اؤتوره‌یدیم ایچری‌یه، اوستوفوراق ائله‌یه‌یدیم اورا. باشارمیر کی. تشکر ائله‌ییریک، مشی اسماعیل عمی سوخشیرلیق اولدو. قوتولدو سؤزلری. خاص سؤهبتیم یوخدور، بیر ده توخوم زاد چیخدی، تؤکمه‌یین یئره، آرواد ایندی ائوی سوپوروب. ساخلایاجاغام یولدا سیگار آلما. بالا فشار نئچه‌دیر او؟ ایکی، بؤیوک فشار. احتمالاً هواپیما دا پاتلایا، فشار دوزده. باخ، بیر، هواپیما قالخمامیش، هواپیمانین شوشه‌لرین زادین سیل، قاباقدا. شوفر شاهاد دا، قدیم شوفر شاهادلار، بیر تومنله ایشله‌میر. دایاقدان وورمور، موتور قیزیشسین بو. ایشینیز قوتولسا، دئیین حرکت ائله‌یم. قیزیم، او شیلانکی دا وئر، وصل ائله‌ییم. زحمتدیر، منیم عینکلریم بیر. قوتولدو. آ، بالا، بالا، محکم اوتورون. ایستیریک اوچاق. خانیم اؤزو توتدو. مشی اسماعیل عمی، قالخیز گئدک. من قالخیزدیم، سیز ده قالخیزین. سن نییه چابالیسان؟ دده، من قالخیزانمیرام. منیمکینی ده قالخیزین. من دئمه‌دیم کی، هامیمیزین قالخیزاق. سن هارا دوردون، سن خلبانسان؟ قورخما، هواپیمانی اوچون قووزامیشام گؤیه. اولان، گشاتی دَیدیک دیره‌یه. محکم اوتورون، آتدیم دؤرده، ها! بو نه وضع گئتمکدیر؟ چیراق قیرمیزی رد ائله‌دیم، شماره‌نی دوربین گؤتدو، بلی. باخ گؤر اولان، او آینادا کیمدیر ولیعصردن سالیب دالیمیزدان گلیر؟ دده، قیز میندیرمیشیک اونا گؤره. دده، ساخلا! هه؟ ساخلا. آشاغیدا باخ، بو قیزا. قووزا! بیر دنه زورلا سوژه ساخمیشدیق، اونو دا رد ائله. اوغلوم، قئیتر اول یئره، من بیر دنه گؤروم، اوغلوم. اولان، باخ قاباغیما، محکم اوتورون، بیر دنه بنزین ووروم. دده‌م دئییر، بو آتاری اوینور. آغا، ساخلا بیر دقیقه. آرام گئت، بیز اوتوراق اطرافدان. قاباقدان قوش گلیر. هر کیم قوشبازدی هواپیمانین ایچینده قوش توتا بیلر. شوشه‌نی آتین، قوش توتون. مهماندار. هئچ دانیشما، بابا، دانیشما. خانیم مهماندار. ایندی هارداییق، اونو اول بیر دنه. عرض ائله‌ییم خدمتیزه، موقعیت جغرافی، مرکز. ای، ده، ده. اولان سن ده دانیش. هه، مرزهای. دده، دده، هلیکوپتر گلیر قاباقدان، وورسان 10 امتیازین وار، ها. خبر، رد ائله، رد ائله، چویی خالی وئردیم. عرض ائله‌ییم، آبهای، مرزهای ایرانی رد اولموشوق و در آسمان دریاچهٔ مدیترانه. ایراندان چیخدیق ائشیگه. قوی ایراندان چیخمیشیق، من ده بیر قیزلا اویناییم دا. آی دده‌زه لعنت، ایرانا قاییداجاق ها! بیزی جازا قویمایین. قیز، زییندن چیخسان، قاپینی آچارام، آتارام ائشیگه. گشاتی هواپیمانین او طرفی دَیدی دیره‌یه. ائله‌سنه. آ، من اؤلنده هئچ زاد دئمک ایسته‌میرم، باخ، هئچ زاد دئیه‌سن. مهماندار، شوکولات گتیر. بو نه وضع گلمکدیر؟ کتده یئریسن، هواپیما ایچینده‌سن. آخی، من دوشونمورم بو نه دئییر. آخی، گؤر سن دئیه بیلرسن، بیلرسن. اور، باخ قاباغا دا. ائ، قوی من هله دئییم ده، نه دئیه‌جکسن. دئیه‌جکسن، دئیه‌جکسن. سونرا دئییرسن، سونرا دا دوشونورسن. من دئییرم ائله قوی خارجی اولسون، هواپیما. یوخ، اؤزون دئییرسن، نه دئییر؟ باخ، بیر ده گئت ده بو. هه. گئت، گئت، گئت. آلانمیسین، گئتمه، چوخ یئریم وار هله. دئمه‌دیم کی، بدبخت آلانمیسین قوی یئره. باشیندا تیفوسو ووردوروب قیز. قوش ائله‌ییب. یاخشی. گؤزلرین سوزدور. آغزی قونسه ائله. کمری اینجه‌له. کمر لازیم دئییل، اینجه‌له. آددیملاری دا نازلا. باخ، سن گیلاسلی بیر قیزسان بورادا. باخ، بیر آددیملا. گؤردون؟ یاخشی، یاخشی. بئله یئتیشدیم، فیشیلدار، باخ. خیشی انتقال وئر بورا، بورادان دا تونازلا گئتسین. گل، گتیرین شوکولاتی. آتدیم گئتدی. سنه گؤزل خلادی قویانین باشینا داش دوشسون. سن بو چیرکین اولسایدی نئجه اولور؟ شکلات گتیریب، باجی، اللرینی آل، اولماز. زحمت، بوشالت بورا. ساغ اول. افی، باخ، بیر هواپیمادا بالامسان. بیر دنه گؤتوررلر، او دا یئمزلر. گؤتوررلر، جیبه قویارلار. یئمه‌یه‌جک کی، آغیز یئیه‌جک. او شکلات کی سن گؤتوردون، هواپیما هامیسینی یئدی. اؤزومه گؤتورمورم کی، کملریمه گؤتورورم. تئللریمدن اویناما. اجازه وئر، من عرضیم وار. قیزیم، اللریوه قوربان، بیر بسته ده منه لواشک لطفاً. نه لواشکی، سن خلبانسان، قاباغا باخما، هواپیمانی سور. او، سور ده، هامیسینی من سوره‌جه‌یم. چای گتیر. لبلبی ساتان گؤرسن، ساخلا. حاجی، اللرین آغریماسین، بیر دنه قلیون گتیر، دمدار خونسار اولسون، ها. افی، والله، بالله، هواپیما دئییل. هواپیمادا قلیان اولماز. چای اولان یئرده قلیان اولور، منه. قلیان اولماسین، آلسین. چای یک‌بار مصرف دئییل. بو گون نه‌دیر؟ سن نییه آیاق اوسته دوروبسان؟ نییه سن اوتور، من دورورام آیاق اوسته. اجازه وئر، من باشلاییم. همکار محترم، هواپیمانی سور، من الیمده بیر قول ائله‌ییم گلیم. من ووruram دیره‌یه، ها، منیم دایان خدمتیم یوخدور. قوی قئیتریم گئدیم او قیزی گؤرم. هواپیمانی دوردو. بو نه قئییرسن؟ افی منه پیشنهاد وئردی، من ده قبول ائله‌دیم. افی چوخ غلط ائله‌دی سنینله. توکلری قوی ایچری‌یه. افی، بو نمنه‌دیر؟ خط واحدین اوزادیر. خط واحد یوخ بیز. هه. هواپیمادا یوخ، گئدیریک نیویورکا، گئدک یئرینده. شاکا نه‌دیر، بوزموش. بو آیاق اوسته. او، پیس ایشدیر. خانیم دورا آیاق اوسته، نه پیس ایشی، او مهمانداردیر، او پول آلیر کی، آیاق اوسته دورا. آیاق اوسته. یورولاندا دالدا اوتاق وار، گئدر اورادا استراحت ائلر. آیاق اوسته دورماغا پول وئریرلر. گل سن اوتور، من آیاق اوسته دورورام. افی، گل اوتور، گئدک، آز قالیر، یئتیشیریک. افی، بو من ائله گئدیرم، گلیم، الیم وورور ها. افی، گل اوتور. من ده شرطلی اولسام، نه گرک بونون باشینا؟ آی خلبان. آی، لش نسب‌لریمیزی قاتاجاقسینیز، قاپینی آچام، هامیمیزی تؤکم ائشییه. تئز اول، یئتیشدیک نیویورکا، اندیر هواپیمانی. نمنه، خیابانین آراسیندا دا ساخلاییب. بیر دنه بیر چهارراه کئچسن، فرودگاهدیر، اورادا اندیر. راهنمانی وور آشاغییا. یئندیرین ها، یئندیرین. خواهش ائدیریک، دستینی چک. ایکی قاپی دا، داپس، داپس. پیاده اولون. نیویورکودور. آ، سن اتوبوسون راننده‌سیسن، یا هواپیما خلبان؟ فرق ائله‌میر، او گؤیده گئدیر بو یئرده. آ، گلین بورا. افی. باخ بیر. جماعت ایندی گلیب فرودگاه نیویورکدا سنین پیشوازین. آغا. It is a windows, it is a windows. گئده‌جکسن اول پیلله‌کاندا دوراسان، اول بیر کلاس قویاسان. چوخلو اصراردان سونرا بیر دنه اوخو، بیر ذره اوخو. آغا، ایشینیز یوخدور، من بو خلبانلا بو نیویورکدا اوچ-دؤرد قطار، اوچ-دؤرد کیشی تاناکورا آلاق گلک دا بورادا. نه تاناکوراسی؟ سنینله ایشیمیز واردی، اؤتور. جانیم. ننه‌م سوغان دا تاپشیریب، بیر سوغان آل. من ده بتر آلسام، دئیه مملکته. هه ده، بورداییق، کتده‌ییک، هله گئتمه. دئییرم کی، ایندی قئییده‌جکسن و بو بوشلاری، قبضلری زادی نه جور وئره‌جکسن؟ آدامین بورجو دا اولسا، اؤز مملکتینده اولسون، ائله‌دیر، ها؟ هه. آفرین اوغول. بوندان بو یانا سن بو ایشیوه گؤره بو افتخاری تاپیبسان کی، کتده آقای آقایان اولاسان، سرور سروران، گؤتورون بونو چیینیزه گؤروم. بلی، اونو. ای افی قهرمان، خوش آمدی به روستا. ای افی، خوش آمدی به روستا. ای